ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2026-يىل 8-ئاينىڭ 12-كۈنى. ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ھازىر ئىران تەرەپتىن، ئىران ئامېرىكا ئۇرۇشىدىن ئانچە چوڭ خەۋەر يوق. ئادەتتىكى خەۋەرلەر. يەنى بۇ توغرىدا پىرېزىدېنت دونالد ترامپ ياكى ھۆكۈمەت دەرىجىلىك ئەمەلدارلار بىر نەرسە دېمىدى. ئەمما ھازىر بېيجىڭ تەرەپتىن كېلىۋاتقان خەۋەردە، ۋەتەنداش، ھېلىقى جۇ رۇڭجى دەيدىغان، ئەينى چاغدا جۇڭگونىڭ ۋەزىرى، جاڭ زېمىن دەۋرىدە جۇڭگونىڭ ۋەزىرى، مەن 100 گۇەنسەي ئۆلۈك ساندۇقى تەييارلاپ قويدۇم. 99-ىغا خىيانەتچى، پارىخورلارنى قاچىلايمەن. ئەڭ ئاخىرقى بىرسىگە ئۆزەمنى قاچىلايمەن، دەپ مۇشۇنداق سۆزلىگەن. كېيىن بۈگۈنكى كۈنلەردە قارىسىڭىز، ھازىر چوڭ خىيانەتچىنىڭ بىرسى ئۆزى ھەم ئۆزىنىڭ ئوغلى مۇشۇنداق خىيانەتچى بولۇپ چىقتى. خىتاي دېگەن شۇ. خىتاي دېگەن شۇنداق بولدى. شۇ خىتاي ئۆلۈپتۇ ھازىر. بۇ يەنە بىر نۇقتىدا ئېيتقاندا سەل تۇيۇقسىز كېلىۋاتقاندەك ئىشتە. چۈنكى كومپارتىيە جۇڭنەنخەي بىدەيخېدا ناھايىتى جىددىي ئېلىشىۋاتقان ۋاقىت. بۇنداق جىددىي ئېلىشىۋاتقاندا ھېلىقى گۇرۇھلار بىر-بىرىگە ئېھتىياجلىق بولۇپ، بىر-بىرىنى قوللاشقا ئېھتىياجلىق بولۇپ تۇرۇۋاتقان چاغلاردا، بولۇپمۇ بۇ جۇ رۇڭجى دېگەن باشتىن ئاخىر شى جىنپىڭنى قوللاپ كەلگەن ئادەم ئىدى، ئۇ ۋەزىر ئىدى. تۇيۇقسىزلا قازا قىپتۇ. ئۇنىڭ كەينىدىلا خۇليۈرېن تور بېتى. خۇليۈرېن تور بېتى بۇنى دەرھال 89-يىلىدىكى تيەنئەنمېن ۋەقەسىگە ئوخشىتىپ بۇنى. ئانىڭدىن كېيىن 1976-يىلىدىكى تيەنئەنمېن ۋەقەسى ۋاقتىدىكى جوۋ ئېنلەي ۋەزىرى ئۆلگەن ۋاقتىدا بېيجىڭدا بىر ھەرىكەت بولغان ئەھۋال. 76-يىلى. 76-يىلىدىكى شۇ نامايىشتا جوۋ ئېنلەينى قوللاپ، جۇڭگولۇق ئوقۇغۇچىلار ئوتتۇرىغا چىققان ئىدى. ئۇ ۋاقتىدىكى شوئار جەڭگىۋار شوئار ئىدى. شۇ ۋاقىتتا خىتايلار ئويغانغان خىتايلار دېيىشكە بولىدىمۇ. 89-يىلدىكى شوئار ئوخشاش، كومپارتىيەنىڭ مەركىزىي كومىتېتى بىلەن ئوخشاش. مەسىلەن، مەركىزىي كومىتېت نېمە دەيدۇ؟ خىيانەتچىلىككە قارشى تۇرىمىز، چىرىكلىشىشكە قارشى تۇرىمىز، پارىخورلۇققا قارشى تۇرىمىز. 89-يىلدىكى ئوقۇغۇچىلار ھەرىكىتى شۇ شوئارنى توۋلاپ چىققان گەپ. كېيىن ھەرىكەت تەرەققىي قىلىپ، مۇئەييەن چەككە يېتىپ كەلگەندە، ئاندىن ئەركىنلىك ئېلانىنى قەغەز بىلەن ياساپ، تيەنئەنمېن مەيدانىغا ئورنىتىپ قويغان ئىدى، ۋەتەنداش. 1976-يىلى جوۋ ئېنلەيگە ماتەم تۇتۇپ نامايىش قىلغان بېيجىڭدىكى ئوقۇغۇچىلاردا بىر ئېغىز سۆز بار ئىدى، ۋەتەنداش. ئۇ سۆز نېمە دېسە، سىنىپىي كۈرەش، سىنىپىي كۈرەش دەيسە، مانا سىنىپىي كۈرەش. بىز ھازىر سىنىپىي كۈرەش قىلىۋاتىمىز. ئاممىۋى كۈرەش، ئاممىۋى كۈرەش دەيسە، بىز ھازىر ئاممىۋى كۈرەش قىلىۋاتىمىز. قېنى، سەن، يەنى بۇ كىشى كىم؟ ماۋزېدۇڭ. ماۋزېدۇڭغا قارىتىپ شۇ ۋاقىتتىكى نامايىش قىلغان ئوقۇغۇچىلار شۇنداق دېگەن ئىدى. قېنى سەن، بىز ئاممىۋى كۈرەش قىلىۋاتقان مەيدانغا كېلىپ باق. قېنى سەن، بىز سىنىپىي كۈرەش قىلىۋاتقان مەيدانغا كېلىپ باق. مۇشۇنداق شوئارلارنى توۋلاپ چىققانتى. ئۇ ۋاقىتتىكى شوئارنىڭ تەكتىدىن سۈرۈشتۈرسىڭىز، كومپارتىيە ھاكىمىيىتىگە قارشى كۆتۈرۈلگەن نامايىش، ۋەتەنداش. بېيجىڭدا، 1976-يىل. ھازىر ئەمدى خۇليۈرېن ئەپەندى شۇنى كۆتۈرۈپ كېلىپ، بۇ جۇ رۇڭجىنىڭ ئۆلۈمىگە توغرىلاپ. جۇ رۇڭجىدە ئۇنداق ئىناۋەت يوق جۇڭگودا. جۇڭگولۇقلار جۇ رۇڭجىنى ئۇنداق ياخشى كۆرۈپ كەتمەيدۇ. جۇ رۇڭجىنى ئۇنداق ياخشى كۆرۈپ كەتمەيدۇ. شۇڭا 89-يىلدىكى ئىنقىلابمۇ چىقالمايدۇ جۇڭگودا، 76-يىلدىكى نامايىشمۇ چىقالمايدۇ جۇڭگودا. لېكىن بۈگۈن شۇ ۋەزىيەتكە مۇناسىۋەتلىك ھالدا بىر ئېغىز گەپ، ئەمدى نېمە دېسىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىنىڭ ئامېرىكا گراژدانلىرىغا چىقارغان ئۇقتۇرۇش باركەن، شۇ ئۇقتۇرۇشتا بىر ئېغىز، بىر جۈملە خەتنى ئېغىزغا ئاپتۇ. ئۇنىڭدا نېمە دەپتۇ دېسىڭىز، ھازىر بۇ تور بەتلىرىدە ناھايىتى غۇلغۇلا قوزغاۋاتقان مەسىلىگە ئايلاندى. نېمە دەپتۇ دېسىڭىز، ئامېرىكا باش ئەلچىخانىسى شېخۇي دۇڭداڭ جەمئىيەت داۋالغۇشقا كىرگۈزدى جۇڭگودا. ئەمدى تەبىئىي ئاپەتمۇ قوشۇمچە، مەسىلەن، سۇ ئاپىتى ئۇ بۇ دېگەنلەر. شۇڭا ئامېرىكىلىق ساياھەتچىلەر، سىلەر بېيجىڭگە ياكى جۇڭگوغا ساياھەتكە بارغاندا، ھازىر ئېلېكترونلۇقمۇ ياكى AI غا مۇناسىۋەتلىكمۇ، شۇنداق تىزىملايدىغان بىر پىلان بار، شۇ پىلاننىڭ ئىچىگە ئۆزۈڭلارنى تىزىملاپ قويۇڭلار. بۇ بىز بىلەن ئالاقە قىلىشقا ئىنتايىن قولاي ياكى باش ئەلچى بىلەن ئالاقە قىلىشقا ئىنتايىن قولاي دەپتۇ. ھازىر سۆزلەيمىز، ۋەتەنداش، شۇنى سىلەرگە. شۇنىڭدىن ھازىر جۇڭگو جەمئىيىتىنىڭ بۇ ئامېرىكا ئۈچۈن ناھايىتى زىل. جۇڭگولۇقلار ئامېرىكىنى ياخشى كۆرىدۇ، پۇقرالار ياخشى كۆرىدۇ ئامېرىكىنى، ھەقىقەتەن ياخشى كۆرىدۇ ئامېرىكىنى. خىيانەتچىلىرىمۇ ياخشى كۆرىدۇ جۇڭگو ئامېرىكىنى. شۇنداق بىر پەيتتە بۇ سۆزنىڭ ئوتتۇرىغا چىقىشى بىلەن جەمئىيەت، جۇڭگو جەمئىيىتىنىڭ ھازىرقى ھالىتى، مەۋجۇت ھالىتى ئوتتۇرىسىدىكى ئىچكى مۇناسىۋەت زادى نېمە؟ دەپ سوئال قويۇپتۇ، ئاشۇ تور بەتچىلەر ئۆزى مۇھاكىمە قىلىپ. بۇ يەردە ئامېرىكا بىلىدىغان، بىز، يەنى جۇڭگو پۇقرالىرى بىلمەيدىغان بىر ئىش بارمۇ دەپ. دەل شۇ گەپ ئوتتۇرىغا چىقىپ، تېخى تۈنۈگۈن بىز سىلەرگە سۆزلەپ يەتكۈزگۈچە بولغان ئارىلىقتا، ئەمدى بۇ جورۇڭجى دېگەن ئۆلۈپتۇ ئەمدى. 17-كۈنى بېيجىڭدا 6000 كىشىلىك جاڭ زېمىن تۇغۇلغانلىقىنىڭ 100 يىللىقىنى خاتىرىلەيدىغان يىغىن بولۇپ ئۆتىدۇ. شۇ يەردە نېمە كەسكىنلىك، نېمە تالاش-تارتىش بولىدۇ، ئۇنى شۇنىڭدىن كۆرەيلى. بۈگۈن شۇ ۋەزىيەتكە ئالاقىدار مانا قىسقا خەۋەرلەرنى بىر ئاڭلىۋېتىڭلار، ۋەتەنداشلار. ئەنە ئاڭلاپ بولغاندىن كېيىن رەسمىي خەۋىرىمىزگە ئۆتىمىز. ھەر قايسى گۇرۇھلار ئورتاق تونۇشقا كەلدى. شى جىنپىڭ تەختتىن چۈشىدىغان بولدى. جىڭ يۈەن لېكسىيەلىرى 8-ئاينىڭ 12-كۈنى ئۆتەتتى. جۇڭگوغا زور ئۆزگىرىش. جۇڭگو كومپارتىيەسىدىن كېيىنكى جۇڭگوغا زور ئۆزگىرىش يېتىپ كېلىدۇ. ئوبزورچىلار ۋۇ گوگۇاڭ، شىبەن مىڭفو، ۋاڭ خاۋ قاتارلىق كىشىلەر. خۇاشى تور بېتى، 8-ئاينىڭ 12-كۈنى ئۆتۈپ. يەنە بىر خەۋەر، تيەنئەنمېنگە دۈشمەن بېسىپ كەلگەندەك. خۇددى تيەنئەنمېنگە دۈشمەن بېسىپ كەلگەندەك. شى جىنپىڭ قورقۇپ تۇرۇۋاتقان قورقۇنچلۇق ۋەقە، يەنى جۇ رۇڭجى ۋەقەسى يۈز بەردى. ۋەزىر جۇ رۇڭجى، يەنى ۋاپات بولدى ياكى ئۆلدى، يۈز بەردى. 1976-يىلى كۆپچىلىك جوئىنلەرگە ماتەم تۇتقان ئىدى. خولىرېن. تور بېتى، 8-ئاينىڭ 12-كۈنى ئۆتۈپ، بۇ دېگىنى ئەمدى 76-يىلدىكى تيەنئەنمېن ۋەقەسى بېيجىڭدا يەنە يۈز بېرەمدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ئېكراندا ئىنتايىن زور ئاخبارات. ئەسلى ماۋزۇ جىددىي خەۋەر. شى جىنپىڭ ئۆلدى دېگەن خەۋەر پۈتۈن جۇڭگونى زىلزىلىگە سالدى. ئايەردە ئۆلگىنى، ۋاپات بولغىنى جۇ رۇڭجى. لېكىن خەۋەرنىڭ تارقىلىشى، ھازىر شى جىنپىڭ ۋاپات بولدى، ئۆلدى دېگەن خەۋەر جۇڭگو جەمئىيىتىدە تارقىلىپ، پۈتۈن جەمئىيەتنى زىلزىلىگە سالدى، دەيدۇ ۋەتەنداش. كومپارتىيەنىڭ ئاغدۇرۇلىدىغان كۈنى ئاز كۈندە يېتىپ كېلىدۇ. جۇڭگو خەلقى ئۇزۇن كۈتكەن ئىدى. بۇ كۈن ئاخىرى يېتىپ كەلدى. ئاخبارات تور بېتى، 8-ئاينىڭ 12-كۈنى يۇتا. بۈگۈنكى ۋەزىيەتكە ئالاقىدار، ئانىڭدىكى تۆۋەندىكى لېكسىيەلەرنى ئەمدى ماۋزۇ ئاستىدا سۆزلەيسىلەر ۋە سۆزلەيمىز، ۋەتەندىشىم. مۇنداق گەپ ئەمدى. بۇ بىتەيخې توغرىسىدىكى خەۋەر ئىكەن. ئۇزۇن خەۋەركەن. بۇ خەۋەرنى چىقارغان كىشىلەر كىم ئۇ دېسىڭىز، تەيۋەن ئاخبارات ئورنى. تەيۋەندىكى ئىستىخبارات ئورنى دەيمىز-دە، شۇ ئادەملەر ئوتتۇرىغا چىقىرىپتۇ. بەزىسى بۇ خەۋەرلەر ناھايىتى ئۇزۇن ماقالە، بەزىسى خىتايچە تەپەككۇر. يەنى بەزىسى رېئاللىققا ئۇيغۇن كېلىدىغان يەرلەر دېسىڭىز، ئۇ توغرىدا ئۆزىنىڭ گېپى يوق. بىراق سوئال قويغان گەپ، سوئال. شۇنداقكەن، شۇنىڭدىن پەقەت بىر بەتنى تەييارلاپ كەلدىم. ئاڭلاپ باقىسىز، ۋەتەنداش. ب د خ يىغىنى قارا ساندۇق ئىچىدىن ئېقىپ چىققان سىگنال. شى جىنپىڭ بىلەن ھازىر بىر نەچچە زور ئىشنى ئورۇنلاشتۇردى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 11-كۈنى بەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ب د خ مەخپىي سۆزلەشكەن ماۋزۇلار زادى نېمە؟ تەيۋەن دۆلەت ئامانلىقى سىستېمىسى مۇنداق ئاشكارىلىدى. جۇڭگونىڭ بۇ قېتىم تىكىلىپ قارايدىغىنى ئامېرىكا ۋە تەيۋەنلا ئەمەس. ئەڭ ھالقىلىق بولغىنى جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى بىر تۈركۈم كادىرلار كارتىنى ئوينايدۇ. جاڭ يۈشا، ما شىڭرۇي، ليۇ جىنلى قاتارلىقلارنىڭ ئاخىرقى تەقدىرى قاچان، ئاخىرقى تەقدىرى قاچان ئېچىپ تاشلىنىدۇ، يەنى پاش قىلىنىدۇ؟ ئۇلارنىڭ تەقدىرى نېمە بولىدۇ دېگەن مەسىلە. خۇبېي ئۆلكىسى تۇيۇقسىز جىددىي ھالەت جاكارلاندى. بۇ كۈن ۋەنبى گېزىتى مۇشۇ ئاخباراتنىڭ كەينىدىكى ھەقىقىي سىگنال دىققەت قىلىشقا يېتەكلەيدۇ. بىرىنچى، تەيۋەن بىخەتەرلىك خادىملىرى مۇنداق ئاشكارىلىدى. ب د خ يىغىنىدا جىددىي مۇھاكىمە قىلىنغان ۋەقەلەر ۋە مەسىلىلەر. تەيۋەن بىخەتەرلىك خادىملىرى مۇنداق ئاشكارىلىدى. بۇ يىل ب د خ مەزگىلىدە جۇڭگو كومپارتىيەسى يۇقىرى قاتلىمى مۇھاكىمە قىلغاندا نۇقتىلىق ئىككى بۆلەك، يەنى سىياسىي ئىشلار ۋە كادىرلار مەسىلىسىنى مۇھاكىمە قىلدى. سىياسىي ئىشلار جەھەتتە ئامېرىكا بىلەن تەيۋەن بېيجىڭ كۆڭۈل بۆلىدىغان ئىككى مۇھىم مۇئەممادۇر. جۇڭنەنخەي ئامېرىكا قانداق مۇئامىلە قىلىدۇ؟ شۇنىڭغا قارايلى. شى جىنپىڭنىڭ 9-ئايدا ئامېرىكىنى زىيارەت قىلىشىغا ئەگىشىپ، بېيجىڭ ب د خ دا ئامېرىكىغا قاراتقان تاكتىكىسىنى قاراپ چىقتى. تەيۋەن ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى. نۆۋەتتە مۇھىم ئۈچ نىشان بار. ئاۋۋال داۋاملىق سودا تىجارەت كارتىنى ئويناش، سېتىۋېلىش ئارقىلىق، سودا سانائەت مەنپەئەتى ئارقىلىق ئامېرىكىنىڭ ئىچكى كۈچلىرىنى قولغا كەلتۈرۈش. ئوخشاشلا ئامېرىكا بىلەن ياپونىيەنىڭ، فىلىپپىن ۋە تەيۋەننىڭ ئۆزئارا ئىستراتېگىيەلىك ماسلىشىشىنى ئاجىزلاشتۇرۇش. ئۇنىڭدىن قالسا، ئامېرىكىنىڭ تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىشىنى كېڭەيتىش يولىنى توسۇپ قېلىش. مۇشۇ پىلان ئىكەن، 9-ئايدا ئامېرىكىغا كەلسە، پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن كۆرۈشىدىغان چاغدا مۇشۇ مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويىدىكەن. ئويلاپ بېقىڭ، ۋەتەنداش. دەل ھازىر سىز كۆرۈۋاتقان، دىققەت قىلىۋاتقان ۋەزىيەتكە مۇشۇ سېلىش دېسىڭىز، نېمە دېسىڭىز، بۇ ئەخمەقنىڭ خىيالى بولىدۇ، ۋەتەنداش. ئامېرىكا سەن بىلەن سودا تىجارەت قىلىمەن دەپ ئېلىشىۋاتقىنى يوق. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى رىقابەت ئاللىقاچان سودا تىجارەت ساھەسىدىن ئېقىپ چىقىپ، ھازىر مەركەزلەشكەن تەرەپ قايسى تەرەپ؟ ئىلغار پەن تېخنىكا، پەن تېخنىكا تەرەپكە قاراپ مەركەزلەشتى. لېكىن شۇنداقتىمۇ رىقابەتنىڭ مەزمۇنى بۇ ئەمەس. رىقابەتنىڭ مەزمۇنى بۇ ئەمەس. جۇڭگو كومپارتىيەسى تېخى ئۆزىنىڭ ھازىر خەلقئارا جەمئىيەتتە تۇتقان ئورنىنى، تۇرۇۋاتقان ئورنىنى بىلمەيدىكەن، ۋەتەنداش. ھازىر نېمە دەيدۇ؟ ئامېرىكىدىن مال سېتىۋېلىش، تىجارەت كارتىنى ئويناپ چىقىش، شۇ ئارقىلىق ئامېرىكىدا ئىچكى جەھەتتە بەزى كىشىلەرنى قولغا كەلتۈرۈش، ياپونىيە فىلىپپىن مۇناسىۋىتىنى ئاجىزلاشتۇرۇش، ئامېرىكا تەيۋەن ماسلىشىشنى ئاجىزلاشتۇرۇش. ئاقامدۇ؟ سەن مۇشۇ نۇقتىدا ئۇرۇنۇپ كۆرىدىكەنسەن ئامېرىكىغا كېلىپ، مۇشۇ سىياسەتلىرىڭنى ئامېرىكىدا ئاختۇرالامسەن؟ قىزىق ئىش، ھە، ۋەتەنداش. ئۈچىنچى، رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى، ئوتتۇرا شەرق ۋەزىيىتى قاتارلىق قىزىق نۇقتىلاردىن پايدىلىنىپ، ئامېرىكىنى چەكلەپ، جۇڭگونىڭ ئىستراتېگىيەلىك ماكانىنى كېڭەيتىش پۇرسىتىنى قولغا كەلتۈرۈش. ئەنە شەرم. شۇڭا شۇ بالا ۋاقتىمىزدىن تارتىپ خىتاي دېگەن بىر ئاخماق خىتايكەن دېگەن كۆزگە قاراشقا كەلگەن ئىدۇق. بۇ ھامان ئاخماق خىتايكەن-دە، بۇ خىتايدىن ئەقىللىق ئادەم چىقمايدىكەن، ۋەتەنداش. مۇمكىن ئەمەسكەن. ھىيلىگەر چىقىدىكەن، ھىيلىگەر، تۈلكىلىك، ئەقىللىق ئادەم چىقمايدىكەن. ئۇكرائىنا ئۇرۇشى، ئوتتۇرا شەرق ئۇرۇشى بىلەن ئامېرىكىنى قايسى نۇقتىدا قولغا كەلتۈرۈپ، پۇرسەتتە قولغا كەلتۈرۈپ بۇ مۇمكىن ئەمەس بولسا. ئۆزۈڭ قاراپ باق، ئوتتۇرا شەرق مەسىلىسىگە ھازىرغىچە قانچىلىك ئارىلاشتىڭ؟ ئارىلىشالىدىڭمۇ؟ ئۇكرائىنا ئۇرۇشى باشلانغاندا ياۋروپاغا ساياھەتچىلىرى، ئەلچىلىرىڭنى ئەۋەتتىڭ، ۋەكىللىرىڭنى ئەۋەتتىڭ. ئىسمىنى ئۇنتۇپ قالدىم، بىر خىتاينى ئەۋەتتىڭ. ياۋروپا ئۇنىڭغا دىققەت قىلدىمۇ؟ پىسەنتمۇ قىلمىدى، چىچىپمۇ يارىم دېمىدى بە خىتاي، ھەي. يەنە بۈگۈن بىز ئوتتۇرا شەرق زىددىيىتىدىن پايدىلىنىپ، ئۇكرائىنا، رۇسىيە ئۇرۇشىدىن پايدىلىنىپ، ئامېرىكا بىلەن سۆھبەتلىشىپ، ئۆزىگە ماكان پۇرسىتى يارىتىش. ئەخمەقنىڭ خىيالى بۇ. قىسقىسى، بېيجىڭ دۇچ كەلگەن رېئاللىق، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئۆتمۈشتىكىدەك سودا ئارقىلىق سىياسىي مۇقىملىقنى قولغا كەلتۈرىدىغان دەۋر ئەمدى كەلمەس كەتتى. مانا. سودا، تىجارەت ئارقىلىق مۇقىملىقنى قولغا كەلتۈرىدىغان دەۋر ئەمدى كەلمەس كەتتى. لېكىن بېيجىڭ يەنىلا ئىقتىسادىي مەنپەئەت ئارقىلىق ئامېرىكىنىڭ ئىچكى سىياسەت تاللىشىغا تەسىر كۆرسىتىشكە ئۇرۇنۇپ بېقىۋاتىدۇ. ئەخمەق. شۇڭلاشقا شى جىنپىڭ ئامېرىكىنى زىيارەت قىلالايدىغان بولسا، زىيارەت قىلىپ ئامېرىكىغا كېلەلەيدىغانلا بولسا، بىز ھەقىقىي كۆزىتىدىغان نەرسە، ئىككى تەرەپ قانداق چىرايلىق مەسىلىلەر بويىچە چىرايلىق سۆزلىشىدۇ دېگەن مەسىلە ئەمەس. بەلكى جۇڭگو ئۈستەل ئۈستىگە قويىدىغان دەستەك نېمە؟ مانا، مانا مەن ئەلدىن بۇ دەستەك ياكى دەستەك دېگەندە بۇ مېنىڭ مەقسىتىم. ئامېرىكا قوشما شتاتلىرى قانداق ئىپادە بىلدۈرىسەن، قانداق ئىپادە بىلدۈرىسەن ۋە قانداق كۆز قاراشتا بولىسەن ۋە قانداق ھۆكۈم قىلىسەن ئامېرىكا قوشما شتاتلىرى دەيدىغان جۇڭگولۇقلار ئېلىپ كېلىدىغان دەستەك نېمە؟ باشتا سودا تىجارەت دەپ، ئېنىڭدىن باشقىسى يوقما؟ ئېنىڭدىن باشقىسى، ئۈستەل ئۈستىگە قويالمىساڭ، مانا ماۋۇ مۇشۇ مەسىلىدە مېنىڭ مەيدانىم ماۋۇ ياكى مەن ماندا بوشاپ كەتتىم، مەن ماندا چىڭىپ كەتتىم دەيدىغان مەيدانىڭنى ئىپادىلەشكە بىر ماتېرىيال ياكى ھازىر ئېيتىۋاتقان دەستەك شۇ ماتېرىيال بولسا، ئۇ دەستەك نېمە؟ جۇڭگولۇق ئەپەندى. بەلكى جۇڭگو ئۈستەل ئۈستىگە قويىدىغان دەستەك نېمە ۋە بۇنىڭغا قانداق تەييارلىق قىلدى؟ جۇڭگو قانداق تەييارلىق قىلدى؟ دېگەن مەسىلىدۇر. ئامېرىكا تەرەپتىن قارىغاندا، ئامېرىكا نېمىنى ئالماشتۇرۇشنى خالايدۇ؟ دېگەن مەسىلىدۇر. ھازىر بۇ يەردە بۇ خىتاي، تەيۋەن، خىتاي، تەيۋەننىڭ خىتاي، خىتايدا بولسا ھەممىسى تەپەككۇرى ئوخشاش، ۋەتەنداش. خىتاينىڭ تەپەككۇر يولى ئوخشاش. بۇلار ئاساسىي جەھەتتىن لوگىكىدىن، مەنتىقىدىن قاچىدۇ خىتاي. چۈنكى مەنتىقىدىن خەۋەر تاپقان كىشىلەر ھۆكۈمەتنى ئاۋارە قىلىدىغان گەپ، ۋەتەندىشىم. شۇڭا خىتاي مەنتىقىدىن، لوگىكىدىن قاچىدۇ. مەيلى ئۇ تەيۋەندە بولسۇن، بۇ خىتاي، مەيلى جۇڭگودا بولسۇن، ئوخشاش. مانا ھازىر بۇنىڭ دەۋاتقىنى، جۇڭگو قانداق دەستەكنى ئۈستەل ئۈستىگە قويىدۇ، يەنى پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ ئالدىغا قويىدۇ ۋە قانداق جاۋاب ئالىدۇ دېگەن مەسىلە. باشتا سودا تىجارەت دەپتۇ. ئاقمايدۇ، ئۇرۇنۇش دېدۇققۇ، ۋەتەنداش. مەن ئاخىرىدا مۇشۇ خەۋەرنىڭ ئاخىرىغا شۇنى قوشۇپ قويايكى، ئېسىڭلاردا بار، ۋەتەنداشلار. بۇ يىل 3-ئاينىڭ 1-كۈنى. 3-ئاينىڭ 1-كۈنىمۇ؟ ھە، ھە، 3-ئاينىڭ 1-كۈنى دەيلى. مەن سىلەرگە ئامېرىكا ۋەي جاۋجامۇ دىپلومات دېگەن، ياكى ئامېرىكىدا سىياسەت، ئامېرىكا سىياسەت ژۇرنىلىنىڭ بىر پارچە ماقالىسىنى، بۇ ماقالىنى يازغان كىشى دەيۋىد لەمپتون. دەيۋىد لەمپتون دەيدىغان بىر كىشىنىڭ ماقالىسى سىلەرگە تونۇشتۇرىدۇ، ۋەتەنداش. دەيۋىد لەمپتون نېمە دېدى شۇ ماقالىسىدا؟ جۇڭگو بىلەن سودا تىجارەت مەسىلىسى ئۇ مۇمكىن ئەمەس. ياكى سىياسەت ساھەسىدىكى سودا تىجارەت مەسىلىسى مۇمكىن ئەمەس. جۇڭگو ئامېرىكا سودىلىشىدۇ، ما مەسىلىنى ھەل قىلىدۇ. جۇڭگو ئامېرىكا سودىلىشىدۇ، ئا مەسىلىنى ھەل قىلىدۇ. بۇنداق گەپ مەۋجۇت ئەمەس. نېمە دېدى دەيۋىد لەمپتون؟ بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تۇرغان ئورنى، يەنى بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سۇبيېكتى، ھەر قانداق ئىشنىڭ سۇبيېكتى بولۇشتىن ئىبارەت رول ئوينىشى، جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا قانداقتۇر سودا، تىجارەت ۋە ئالماشتۇرۇش، تېگىشىش، ئۇ دەستەكنى بۇ دەستەككە ئالماشتۇرۇش ئەمەس. بۈگۈن ئامېرىكا دەيدۇكى، ما ئىشنى مۇشۇنداق قىلىسەن، ئا ئىشنى مۇشۇنداق ئورۇنلاشتۇرىسەن. ۋاقىت مۇشۇ يەردىن مۇشۇ يەرگىچە ياكى ئايەردىن ئايەرگىچە. مۇشۇ گەپ بۈگۈن ئامېرىكىنىڭ سۇبيېكتى ياكى ئامېرىكىنىڭ خاراكتېرى نېمە بولسا، سەن شۇ ئىش بويىچە، سەن شۇ بويىچە ئىش قىلىسەن، مەسىلىلەرنى شۇ بويىچە بىر تەرەپ قىلىسەن دېگەن گەپ، ۋەتەنداش. دەيۋىد لەمپتون ئاللىقاچان دەپ بولغان ئىدى. ھازىر قارىسىڭىز، ما تەيۋەنلىك ئامانلىقنىڭ تېخى ئاخبارات ئورنىنىڭ ئادەملىرىنىڭ پىكرى ئىكەن. مەن شۇڭا دېدىم، خىتاينى نەدە بولسا خىتاي ئوخشاش، بەرىبىر تەپەككۇر يولى ئوخشاش، ۋەتەنداش. شۇنچىلىك، شۇنچىلىك مىللەت، ۋەتەنداش. ئەمدى ما خەۋەرگە قارايسىلەر، ئەمدى قاراپ تۇرۇڭلار مانا. بۇنىڭ ماۋزۇسى مۇنداق. ئامېرىكىنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى جىددىي ئۇقتۇرۇش چىقاردى. جۇڭگودا جەمئىيەت داۋالغۇش كىرىزىسى يۈز بېرىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 11-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. نۆۋەتتە، ئامېرىكىنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى ئامېرىكىلىقلارغا مۇراجىئەت قىلىپ، جۇڭگوغا ساياھەت سەپىرى پىلان، ۋە كەچۈرۈڭلار، جۇڭگوغا ساياھەت سەپىرى بىلەن يېتىپ بارغاندا، ئەقلىي ئىقتىدارلىق ساياھەت قىلغۇچىلار پىلانىغا تىزىملىككە تىزىملىتىشنى تەلەپ قىلدى. بۇ ئارقىلىق جۇڭگو جەمئىيىتىدە داۋالغۇش يۈز بەرگەندە، ئامېرىكا ئەلچىخانىسى بىلەن ئالاقىلىشىشقا بولىدۇ. بۇ خەۋەر ئوتتۇرىغا چىقىش بىلەنلا، شۇ ھامان ئىچكى ۋە تاشقى دۇنيادا مۇھاكىمە كەلتۈرۈپ چىقاردى. بۇ جۇڭگودا زور ۋەقە يۈز بېرىدۇ دېگەنلىكما؟ كۆپلىگەن تورداشلار جەمئىيەت داۋالغۇش توغرىسىدا ھەر خىل چۈشەنچىلەردە بولدى. تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ھۆكۈمىتى جۇڭگودا يۈز بېرىدىغان ئىشلارغا تەييارلىق قىلىۋاتىدۇ. ئامېرىكا ھۆكۈمىتى جۇڭگودا يۈز بېرىدىغان ئىشلارغا تەييارلىق قىلىۋاتىدۇ. ئېسىڭىزدە بولسا، 2026-يىل 8-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكىنىڭ جۇڭگو تۇرۇشلۇق ئەلچىخانىسى ئالاقىدار تەرەپلەر تور بېتى ۋە ئېكس سەھنىسىدە ئۇقتۇرۇش ئېلان قىلدى. تولۇق مەزمۇنى تۆۋەندىكىچە. بىز ساياھەت قىلىپ جۇڭگوغا بارىدىغان ۋە جۇڭگودا تۇرۇپ ياشاۋاتقان ئامېرىكا گراژدانلىرىغا كۈچلۈك تەكلىپ بېرىمىز. سىلەر ئەقىل ئىقتىدارى ساياھەتچىلەر پىلانىغا تىزىملىتىڭلار. بۇ بىر تۈرلۈك ناھايىتى تېز ۋە ئوڭاي تىزىملاش مۇلازىمىتىدۇر. ئامېرىكا ئەلچىخانىسى ۋە كونسۇلخانىسى بىلەن ئالاقە باغلاشقا بىخەتەر سىگنال بېرەلەيسىلەر. جەمئىيەت، جۇڭگو داۋالغۇش ياكى تەبىئىي ئاپەت، يەنە باشقا كىرىزىس يۈز بەرگەندە، جىددىي ئەھۋال ئاستىدا بىز ئەلچىخانا سىلەر بىلەن ئالاقە ئورنىتالايمىز. ئۇنىڭدىن بۇ پىلان ھەم سىلەرنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىڭلار بىلەن جىددىي ئەھۋالدا ئالاقىلىشىشىڭلارغا ياردەم بېرىدۇ. بۇ باش ئەلچىخانىنىڭ ئۇقتۇرۇشى. باش ئەلچىخانا دەۋاتىدۇكى، جۇڭگودا داۋالغۇش يۈز بېرىدۇ. جۇڭگودا جەمئىيەت داۋالغۇش يۈز بېرىدۇ. 中国社会动荡。 中国社会动荡 دەپتۇ ۋەتەنداش. مۇھاكىمە قىلغۇچىلار ۋەقە بېرەمدۇ دەپ مۇھاكىمە قىلىشتى. بۇ ئۇقتۇرۇش ئىنتايىن زور دىققەت قوزغىدى. بۇ توغرىدا سەھنە ئەكس سەھنىسىدە تورداشلار ئارقا-ئارقىدىن باھا بېرىپ مۇنداق دېيىشتى. ئامېرىكىنىڭ جۇڭگو تۇرۇشلۇق ئەلچىخانىسى ئامېرىكىنىڭ جۇڭگوغا ساياھەتكە بارىدىغان گراژدانلىرىغا ئىزچىل ئاگاھلاندۇرۇش بېرىپ كەلگەن. لېكىن بۈگۈن بۇ ئاگاھلاندۇرۇش تۇنجى قېتىم جۇڭگودا جەمئىيەت داۋالغۇش يۈز بېرىش دەيدىغان كەلىمەنى ئېغىزغا ئېلىپ، مۇمكىن بولىدىغان خەتەرلىك ۋەقە ئورنىغا قويدى. بۇرۇن بۇنداق ئاگاھلاندۇرۇشلارنى باش ئەلچى بېرىپ تۇراتتى دەيدۇ. بۈگۈن ئوخشىمايدىغان تەرىپى خەتەرلىك، داۋالغۇش، جەمئىيەت داۋالغۇش دېگەن بۇ كەلىمىلەرنى ئېغىزغا ئېلىپ تۇرۇپ، سىلەرگە يا ئامېرىكا گراژدانلىرىغا ئاگاھلاندۇرۇش بەردى. قارىغاندا، دەيدۇ جۇڭگولۇق تورداشلار، ئۆزئارا تورداشلار، جۇما مېنىڭ تورداشلىرىم ئەمەس. تور بەتچىلەر، جۇڭگولۇق قارىغاندا، دەيدۇ ئامېرىكىنىڭ تور بەتچىلىرى، جۇڭگونىڭ تور بەتچىلىرى، ئامېرىكا بىز بىلمەيدىغان بىر ئۇچۇرغا ئېرىشكەندەك قىلىدۇ. كۆپچىكەت، كۆپچىكەت. ئامېرىكا بىز بىلمەيدىغان بىر ئۇچۇرغا ئېرىشكەندەك قىلىدۇ. جەمئىيەت داۋالغۇش دېگەن بۇ كەلىمە ئەنە شۇنداق ئېغىزغا ئېلىندى. ئالدىمىزدا تېخىمۇ ئېغىر بىر ئىش ساقلاپ تۇرۇۋاتىدۇ. دېمەمسەن، بۇنىڭغا ئىشەنمەيمەن. دېمە دېسە، ئالدىمىزدا بىر تېخىمۇ ئېغىر ئىش ساقلاپ تۇرمايدۇ. خاتا ئوقۇپتىمەن جۇما. ئالدىمىزدا تېخىمۇ ئېغىر ئىش ساقلاپ تۇرمايدۇ دېسە، مەن بۇنىڭغا ئىشەنمەيمەن. دېمەك، بۇنىڭ مەنىسى ئالدىمىزدا ناھايىتى ئېغىر بىر ئىش ساقلاپ تۇرۇۋاتىدۇ. جەمئىيەت داۋالغۇش، چوڭ ۋەقە يۈز بېرىدۇ دېگەنلىك ئەمەسمۇ؟ ئىنچىكە ئويلىساڭ، بەك قورقۇنچلۇق. جەمئىيەت داۋالغۇش. يېقىندىن بېرىكى جۇڭگونىڭ ئەھۋالىغا قاراپ تۇرۇۋاتسا، ۋەتەنداش، بۇ يىل 4-ئاينىڭ ئالدى كەينىدە، قانچىنچى كۈنى ئېسىمدە قالمىدى، ئۇيغۇرىستاندا غۇلجا تەرەپتە، غۇلجىنىڭ دالا تۈزلىرىدە ناھايىتى چوڭ كۆلەملىك ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى، ۋەتەنداش. 4-ئاينىڭ 1-كۈنىدىن تارتىپ، 10-كۈنىدىن، 1-كۈندىن 10-كۈنىگىچە ئافغانىستان بىلەن پاكىستاننىڭ سۆھبەت ۋەكىللىرىنى ئۈرۈمچىگە ئېلىپ كېلىپ، تىنچلىق سۆھبىتى تەشكىللىدى. بىز شۇ ۋاقىت سىلەرگە سۆزلىدۇق. تىنچلىق سۆھبىتى بەك ئۇزۇن بولسا، بىر كۈن بولا، 2 كۈنمۇ بولسۇن. نېمىشقا 10 كۈن تىنچلىق سۆھبىتى ئۆتكۈزىدىغان ئىش چىقىپ قالدى دېدۇق، گۇمان قىلدۇق، ۋەتەنداش. گەرچە پاكىستان بىلەن ئافغانىستاننىڭ سۆھبىتى ئۇيغۇر بىلەن مۇناسىۋەتسىز بولسىمۇ، لېكىن بىز گۇمان قىلدۇق سىلەرگە. شۇنداق سۆزلىدۇق، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ 8-ئاينىڭ 4-كۈنى ئۇيغۇرىستاننىڭ ئىلى ئۆلكىسى غۇلجا شەھىرىدە خەلقئارا تېررورىزمغا قارشى تۇرۇش مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزۈپتۇ، ۋەتەنداش. خەلقئارا تېررورىزمغا قارشى تۇرۇش مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزۈپتۇ، ۋەتەنداش. ئۇنىڭ ئوتتۇرىسىدا، مەسىلەن، 3-ئاينىڭ 20-كۈنى بېيجىڭدا پەۋقۇلئاددە بىر يىغىن ئېچىلدى. ئۇ يىغىنغا قازاقىستاننىڭ باش ئەلچىسى ۋە ياكى باشقىلارنىڭ باش ئەلچىسى قاتنىشىپتۇ. قازاقىستاننىڭ باش ئەلچىسى بېيجىڭدا تۇرۇشلۇق، ئىسمى ئېسىمدىن چىقتى، ئۇنتۇپ قالدىم. شۇنداق دەپتۇ، بۇ رايون قازاقىستاننىڭ سودىسىغا زور ھەسسە قوشتى. بۇ رايون بىلەن قازاقىستاننىڭ سودىسى تەرەققىي قىلىپ مۇشۇ يەرگە كەلدى. بۇ رايون قازاقىستاننىڭ سودىسى تۇتقان ئورنى ئىنتايىن مۇھىم. بۇ قازاقىستاننىڭ باش ئەلچىسى بېيجىڭدا تۇرۇشلۇق بۇ رايون دەۋاتقان رايون شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى. شۇنىڭ بېشىغا ئۇيغۇر دېگەن ئىسىمنى قويۇشنىمۇ قازاقىستانلىق قېرىندىشىمىزنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق ئەلچىخانىسى خالىمايۋاتقان گەپ، ۋەتەنداش. ئۇيغۇر ئاپتونوم رايونى دېيىشكىمۇ خالىمايۋاتقان گەپ، ۋەتەنداش. ئۇ يىغىن شۇنداق ئېچىلدى. ئەمدى بۇدۇ 4-ئاينىڭ، 8-ئاينىڭ 4-كۈنى خەلقئارا تېررورىزمغا قارشى تۇرۇش مۇھاكىمە يىغىنى. قورساق ۋاقتىلا ھەممە يەردە بارغۇ، ۋەتەنداش، ۋاي. قورساق ۋاقتىدا بىر ئىككى ئەرەب تۇرىدۇ، ئالا بۇلا ياغلىقنى ئاتىۋاپتۇ بېشىغا، بىر نېمىلەرنى دەۋاتىدۇ، چۈشەنمىدىمۇ سىز؟ يەنە باشقا بېشىغا بىر نەرسە ئاتمىسىمۇ، كاستيۇم كىيگەن. يەنە شۇ مۇسۇلمان دۆلەتلىرىنىڭ بىرەر ئەربابلىرى بىرمۇ تۇرىدۇ، قاتنىشىپتۇ يىغىنغا. سۆزلەۋاتىدۇ. يىغىن زالدا ئولتۇرغان چىراي، قاپاقلارنىڭ ھەممىسى خىتاي. ئۇلارنىڭ بىرسى مۇخبىر، بىرسىمۇ كېجاڭ، بىرسىمۇ بۇجاڭ، بىرسى تەتقىقاتچى، بىرسىمۇ يەنە بىر نېمىچى، خىتاي. شۇ يىغىننى ئېچىپتۇ. 8-ئاينىڭ 4-كۈنى تۈنۈگۈن. يەنە بىر سوئال قويايلى. سەن بىرىنچى قېتىم ئۇيغۇرىستاننىڭ ئىلى ئۆلكىسىدە ھەربىي مانېۋىر ئۆتكۈزدۈڭ. بۈگۈن 8-ئاينىڭ 4-كۈنى ئۇيغۇرىستاننىڭ ئىلى غۇلجا شەھىرىدە خەلقئارا تېررورىزم ھەرىكىتىنى مۇھاكىمە قىلىش يىغىنى ئۆتكۈزدۈڭ. بۇ يەردە ساڭا قانداق تۇيغۇ كېلىۋاتىدۇ، خىتاي؟ نېمىشقا غۇلجا تەرەپنى، ئۇيغۇرىستاننىڭ بۇ قىسمىنى تاللاپ ئالدىڭ؟ نېمىشقا شىمال تەرەپنى تاللاپ ئالدىڭ؟ مەسىلەن، خىتاي خاۋاتىر قىلىدىغان ئۇيغۇرىستاندىكى مۇھىم شەھەرلەر ياكى ناھىيەلەر، بىرى خوتەن قاراقاش، ئىككىنچىسى قۇمۇل، پۈتكۈل قۇمۇل ۋىلايىتى، يەنى شۇ بىرىنچى قاتاردىكى غۇلجا شەھىرى، ئۇيغۇرىستاننىڭ ئىلى ئۆلكىسى غۇلجا شەھىرى. بۇ يەر تۇرپان، تۇرپان خەلقى. مانا مۇشۇ يەر خەلقلىرىدىن خىتاي ئەنسىرەيدۇ. ئىش تېرىيدىغانلار ياكى چاتاق تاپىدىغانلار مۇشۇ ناھىيەلەردە، مۇشۇ ۋىلايەتلەردە پەيدا بولىدۇ دەيدۇ، ۋەتەنداش، خىتاي. شۇنداق ھېسابلاپ كەلگەن شېڭ شىسەي دەۋرىدىن ھازىرغىچە. بۇدا غۇلجىدا ئاشۇنى ئۆتكۈزۈپتۇ. ئەمدى خەلقئاراغا قارايلى. تۈنۈگۈنلەردىن ئىستىقلال تىۋى نېمە دەيدۇ؟ كۈچۈكچە دەمدۇ، شۇنداق بىر ۋىلايىتى باركەن تۈركىيەنىڭ، شۇ يەرگە بېرىپ، بىر يىغىنغا، باش ئەلچىمۇ كونسۇلخانا خىتاينىڭكى ئاچقان يىغىن ئىكەن. شۇنىڭغا قاتناشقان ئۈچ نەپەر ئۇيغۇر بالىنىڭ ئىچىدىن بىرسىنى ئۇرۇپتىمىش خىتاي. سەككىز نەپەر خىتاي بىرلىشىپ ئۇرۇپتىمىش. بۇ دېموكراتىك تۈركىيەدە يۈز بېرىۋاتقان ئىش، ۋەتەنداش. ئۇنىڭدىن بۇرۇن سىلەرگە مەلۇم بولدى، كالىفورنىيەدە ئۇيغۇر تىلىدا سۆزلەيدىغان بىر ئادەمنى خىتاي ئېتىپ تاشلىدى. ئەنە داجىۋەن ھازىرغىچە ساقلاغلىق مەندە، داجىۋەن دېدىكى مەيكو. يەنى ئۇنىڭ ئاغزىنى تۇۋاقلاش، ئېتىۋېتىش. چۈنكى قائىدە بويىچە مەخپىيەتلىك گۆردە ياخشى ساقلىنىدۇ. مەخپىيەتلىك گۆردە ياخشى ساقلىنىدۇ دېگەندەك، ئۇ ئۇيغۇرنى شۇنداق ئېتىۋەتتى. ئۇ تۈگىدى، ھازىر تەكشۈرۈۋاتىدۇ قانۇن ئامېرىكىدا. ئەنە مۇشۇلارنى يىغىشتۇرۇپ كەلسىڭىز، بۇ يەردە گەپ ھازىر ئۇيغۇرغا چەت ئەلدە تەھدىت سېلىۋاتىدۇ دېگەن گەپ. ۋەتەن، مۇستەملىكە ۋەتەندىكى ئۆزگىرىشلەر، ئۇ يەردىكى تەھدىتلەر ئاز كېلىپ، ھازىر چەت ئەلدە ئۇيغۇرلارغا تەھدىت سېلىۋاتىدۇ خىتاي دېگەن گەپ. ئۇ تەھدىتنىڭ خاراكتېرى ئادەتتىكى نورمال تەھدىت سېلىشتىن ھالقىپ كەتتى دېگەن گەپ، ۋەتەنداش. دېمەك، ئۇنداقتا ئۇيغۇرىستانغا مۇناسىۋەتلىك يەنە نېمە ئىش قىلىشىڭ مۇمكىن، خىتاي؟ ھازىرقى ۋەزىيەت مۇشۇ يەردە. ۋەزىيەتنىڭ سىرلىق تەرىپى، خىتاي نېمىدىن قورقۇۋاتىدۇ دېگەن گەپ. ۋەزىيەتنىڭ سىرلىق تەرىپى خىتاي نېمىدىن قورقۇۋاتىدۇ؟ خىتاي نېمىدىندۇر، بىر نېمىدىن قورقۇۋاتىدۇ، لېكىن خىتاي ئۆزى قول سېلىپ شۇ ئىشنى ئىشلەۋاتىدۇ، ۋەتەنداش. چۈنكى ئىشلەشكە مەجبۇر. ماقۇلما؟ مەن ئوچۇق ئېيتسام، بۇنى ئۇيغۇر بىلەن تىبەتنىڭ ئىشىغا قانداق مۇئامىلە قىلىش مەسىلىسى بويىچە خىتاي ئۆزى بىر ئىشنى ئىشلەۋاتىدۇ. ئۇ ئىشلەشكە مەجبۇر، لېكىن خىتاي ئۆزى قورقۇۋاتىدۇ. شۇڭا چەت ئەلدە ئۇيغۇرلارغا تەھدىت سېلىۋاتىدۇ. تىبەتلەرگە تەھدىت سېلىنمىدى. 7-ئاينىڭ 1-كۈنى نيۇ يوركتا تىبەتلىك بىر يىگىت ئۆزىنى كۆيدۈرۈپ ئۆلتۈرۈۋالغاندىن كېيىنكى ئەھۋاللارنى ئېيتقاندا، تىبەتكە خىتاي تېخى تەھدىت سالغىنى يوق. لېكىن مەيەردە بىر جۈملە، ئەنگلىزچە، مەن ئەنگلىزچە ئاھاڭىممۇ ياخشى ئەمەس، ئەنگلىزچىمۇ ئۆگىنەلمىدىم، لېكىن مەن بۇنىڭ مەنىسىنى چۈشەندىم، بۈگۈن سىزگە ئېلىپ كەلدىم. يېقىندىن بېرى تىبەت توغرىسىدا مەتبۇئات ھېچنېمە يوق. مەن دەۋاتقان مەتبۇئات، ۋەتەنداش، بۇ يۇتۇب. يۇتۇبتىن باشقا ئاندىن ئۇنىۋېرسال ئىجتىمائىي مەتبۇئاتلارنى نەزەردە تۇتساق، شۇ مەتبۇئاتلاردا تىبەت ئۇ بۇ دەيدىغان ھېچقانداق گەپ يوق ئىدى. تۇيۇقسىزلا 2 كۈن بولدى، مەسىلەن، 8-ئاينىڭ 10-كۈنى مۇنداق بىر جۈملە، ئەنگلىزچە. خاتا ئوقۇپ قالسام كەچۈرۈڭلار جۇمۇ. ئېكرانغا، ئەۋۋەل ئېكرانغا چىقىپتۇ. نېمە دەپتۇ دېسىڭىز، Will Tibet get its freedom؟ بۇنى مەن مۇنداق چۈشەندىمغۇ؟ تىبەت دەيدۇ. ئەمدى ئۆزىنىڭ ئەركىنلىكىگە ئېرىشەمدۇ؟ شۇنداقمۇ يا؟ Get its freedom. Will Tibet get its freedom? بۇ 8-ئاينىڭ 10-كۈنى يۇتۇب. بۇنىڭ تور بېتى نېمە ئىكەن دېسىڭىز، بېكىندى ئوفىشال. مۇشۇنداق بىر تور بېتى ئىكەن. مۇشۇنىڭغا قاراڭ، سوئالغا مەن شۇنداق تەرجىمە قىلىپ باقتىم، توغرىمۇ خاتامۇ سىز ئۆزىڭىز بىلىۋېلىڭ. تىبەت ئەركىنلىككە ئېرىشەمدۇ؟ ئەنگلىيچە بېرىلگەن خەۋەركەن، ۋەتەنداش. خىتايلاردا بۇ خەۋەر يوق. تىبەت ئەركىنلىككە ئېرىشەمدۇ؟ دېمەك، يېڭىدىن چىقىپتۇ. دالاي لاما ئۆزى چىقىپتۇ ئېكرانغا. سوئال قويغان كىشى يا ئامېرىكىلىق، يا ئەنگلىيەلىك بىر ئايال كىشى سوئال قويۇپتۇ. دېمەك، Will Tibet get its freedom؟ ئۇ ئەمدى ئۆزىنىڭ ئەركىنلىكىگە ئېرىشەمدۇ؟ تىبەت ئەركىنلىكىگە ئېرىشەمدۇ؟ ئۇنداقتا ئۇيغۇرچۇ؟ ئۇيغۇر بىلەن تىبەتنىڭ مۇناسىۋىتى ھازىر خەلقئارا سەھنىدە. تىبەت قەدەم تاشلاپ ماڭسا، ئۇيغۇر ئۇنىڭغا كۆلەڭگىدەك ئەگىشىپ ماڭىدۇ. ئۇيغۇر قەدەم تاشلاپ ماڭسا، خەلقئارا جەمئىيەتتە تىبەت ئۇنىڭغا كۆلەڭگىدەك ئارىلىشىدۇ، ئەگىشىدۇ. تىبەت ئۇيغۇر مەسىلىسى نۆۋەتتە ئەنە شۇنداق مەسىلە. 7-ئاينىڭ 27-كۈنى، 29-كۈنىمۇ مۇشۇ كۈنلەرنىڭ بىرىدە چىن پوكۇڭ نېمە دېدى؟ ھازىر ئىككى رايوندا، تىبەت ئاپتونوم رايونى، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى ئىككى رايوندا جۇڭگو كومپارتىيەسى ھەربىي باشقۇرۇشنى يولغا قويدى. ھەربىي باشقۇرۇشنى يولغا قويدى. دېمەك، بۇ يەردە نېمە ئىش يۈز بېرىدۇ؟ نېمە ۋەزىيەت يۈز بېرىدۇ؟ ئەگەر مۇشۇ ئىككى رايون يا ئىككى ئاپتونوم رايون توغرىسىدا قاتتىقراق جۈملە سۆز ئىبارىسى ۋە ياكى تىنچلىققا مايىل ياكى سىياسىي يول بىلەن ھەل قىلىش چارىسى دېگەندەك مۇشۇ گەپلەردىن بىرسى مۇشۇ ئارىلىقتا، مۇشۇ يوسۇندا تۇيۇقسىز ئوتتۇرىغا چىقىدىغان بولسا، خىتاي ئۆزى قورقۇۋاتقان ۋەزىيەت، بەلكى خىتاي ئۆزى ياراتقان ۋەزىيەت بولۇپ قالىدۇ، ۋەتەنداش. شۇڭلاشقا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى جۇڭگو شېخۇي دۇڭداڭ، جۇڭگودا ئىجتىمائىي ئۆزگىرىش ياكى جەمئىيەت داۋالغۇشى يۈز بېرىدۇ دېگەن گەپنى ئىشلەتتى دېسەك، بۇ توغرا بولامدۇ ياكى؟ ۋەتەندىشىم، نېمە دەيمىز؟ جورۇڭجۈنىڭ ئۆلۈپ كېتىشى، يەنە بىرسىنىڭ كىمنىڭ ۋاپات بولۇشى، بۇ جۇڭگولۇق ئۈچۈن بەرىبىر. ئەڭ نازۇك مەسىلە ھەر بىر جۇڭگولۇقنىڭ ئالدىدا تىبەت مەسىلىسى بىلەن ئۇيغۇر مەسىلىسى، ۋەتەنداش. بۇ 90 مىليون نوپۇسى بار جۇڭگو كومپارتىيەسى ئۈچۈنمۇ سەزگۈر. پۈتۈن دۇنيا ئۈچۈن ھەم سەزگۈر. سەزگۈر مەسىلە. مەن ھازىر دېدىم، جۇڭگو جەمئىيىتى ئۆزى ۋەزىيەتنى تەييارلاۋاتىدۇ، ئۆزى ۋەزىيەتكە رىياسەتچىلىك قىلىۋاتىدۇ، ئۆزى ۋەزىيەتنى ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ، يەنە ئۆزى قورقۇۋاتىدۇ. شۇڭلاشقا ھازىر چېگرانى تاقايمەن، 9-ئاينىڭ 15-كۈنىدىن باشلاپ دېگەندە، بۇ سىياسەت قانداقتۇر بىرسىنىڭ پۇلىنى تارتىۋېلىش بىلەنلا، قانداقتۇر چەت ئەلدە بىرسىگە باج قويۇش بىلەنلا، ياكى چەت ئەلدىن بارغان بىرسىنى تۇتۇۋېلىپ پاسپورتىنى تارتىۋېلىش بىلەنلا، ئاددىي ئىشلار، ئاددىي ئىشلار، ۋەتەنداش. ئىشنىڭ تەكتى باشقا يەردە. ئىشنىڭ يۈرۈشى، ئىشنىڭ بېرىشى، ئىشنىڭ كېلىشى باشقا يەردە. شۇڭا خىتاي چۆچۈپ، چۆچۈپ، چۆچۈپ تۇرۇۋاتىدۇ ۋە شۇڭا يۇقىرىقىدەك ۋەھشىيلىكلەرنى يولغا قويۇپ، چەت ئەلدە ھازىر ئۇيغۇرلارغا قول سالدى. ئاساسىي جەھەتتىن قول سالدى. يەنى ئۇ مىللەتلەر ئىتتىپاقلىقى 3-ئاينىڭ 12-سى، 7-ئاينىڭ 1-كۈنى ئىجراسى بويىچە مۇشۇ ئىشنى قىلدى خىتاي ۋە قىلىۋاتىدۇ. ئالدىمىزدا ئەمدى ۋەزىيەت قانداق تەرەققىي قىلىدۇ؟ شۇنىڭغا دىققەت قىلىمىز، ۋەتەندىشىم.